اسمك؟ حيدر. جد عمرك؟ 5 سنوات. وين تدرس؟ بالضبط. يلا نبدأ. شنو السيارة بالانجليزي؟ كاف. بيت. بابس. بيت. هاوس. تلفزيون. TV. حصان. هوس. موز. بنانا. ساعة. واتش. تفاحة. أبل. برتقالة. أرجل. شمس. سان. قمر. مون. صف. كلاس. فراشة. بيتفلاي. ولد. بوي. بابا. فادر. ماما. ماذر. بنت. جيل. خال. خال. أكل. خال شنو؟ أكل. شارع. ستريت. شباك. ودو. باب. فودر. باب. شباك شنو؟ ودو. باب. دور. سماء. سكاي. نجمة. ستار. جدو. grandfather. تمساح. crocodile. غزالة. deer. قرد. monkey. كلب. dog. مجنون. مجنون. مخبل. crazy. أحبك. I love you. شنو؟ I love you. I love you. إيه. عافية.